عزیز و تماشابینان شو برنامه آزمونی پروین، شماره نوبتی دور دوم شو برنامه آزمونی پروین انیقتر از شماره هفتم دور دوم شو برنامه آزمونی پروین منظور شماست. دوستان عزیز، اشتراکچیان امروزه ما غالبانی دور اول می باشند و آنها البته که از هر شهر و ناحیه‌های گوناگون کشورمان آمدند. با اشتراکچیان شناس می‌شویم. من زایدوف محمد جان دانشجوی کورس 3 در کالج صنعتی به نام صادرخان حافظ تحصیل میکنم. از شهر خوجند می باشم. در ژانر 6 مقام در اینجا برآمد میکنم. استاد من تویغونوف البک اولین استادم باشند، حمیدوف دوران می باشد. من با استاد خودم طول 1 ماه می شود که این سرود اشاق سمرقند را مشق کرده ایستادیم و حالا می خواهم که در اینجا خوب برآمد نمایم. سلام، خوش آمدید به دور دوم شو برنامه آزمونی پروین. تشکری زیاد. خب شما نخستین اشتراکچی هستید، میگفتید که تیاری های چگونه هستند و در دلتان ترس یا هیجان ندارید؟ اولا السلام علیکم. خیلی کمتر ترس دارم، لیک در صحنه برام هیجان گم میشود. خب میگفتید که امروز با ما کدام سرود رو اجرا مینمایید؟ در اینجا باشد من سرود اشاق سمرقند را بهر شما اجرا میکنم. خب تشکر زیاد، ما وقت شما رو زیاد نمیگیریم، شما رو به صحنه دعوت کردیم. خوش آمدید. السلام علیکم. من محمد جان زاهدوف دانشجوی کورس 3 کالج صنعتی به نام صادرخان حافظ شهر خوجند می باشم. حالا باشد بهر شما یک سرود نام دارد اشاق سمرقند، آهنگ حاج عبدالعزیز رسولوف، غزلی زیبانیسا می باشد. بیا که زلفی کجا چشمی سر مسا اینجا، نگاهی گرم و ادای دل ربا اینجاست. یارم فریاده بیا که زلفی کجو، بیا که زلفی کجوی چشمی سر مساین جاست. یارم ای نگاهی گرم و ادا های دل رباین جاست. یارم ای کرشمتی غوم جوی خنجرون نگاه الماس شهاده در طلبی دشتی کربلا اینجاست. یارم آی داده اگر بهشتی هندت فریب کرد
دست مخوری قدم زیمایی کده بیرون منی کی جا اینجاست کتاب خانه عالم است آی ورق ورق جستم کتاب خانه عالم است ورق ورق جستم خطی تو دیدم و گفتم کی مدعا اینجاست یارم آی آی داده زکاتی حسن اگر میدهی برای خدا بیا کی زیبا نیسا همچو من گدا اینجاست آداده یارم فریاده من قربان و شهاب از ناحیه فیض‌آباد میباشم. من دانشجوی کورس یکم دانشکده صنعت و فرهنگ شهر دوشنبه بنای میرزا ترسونزاده هستم. من با استاد من میرزا شریف و حبیب الله میباشد. من با استادم یک سرود وطن را تیار دیدم. یک ماه میشد که این سرود را مشق کردم و امروز میخوام سرود خود را پیشکش داوران گردانم. به دور دوم شو برنامه آزمونی پروین. سلامت باشید. شما امروز با ما کدام سرود را اجرا می‌نمایید؟ سرود وطن را بهر داوران پیشکش می‌گردانم که این سرود را با استادم طول یک ماه می‌شود تیاری می‌بینم و من می‌خوام که از این عهده این سرود به خوب برایم. خب تشکر زیاد. ما وقت شما رو زیاد نمی‌گیرم. الکی رقیب شما در صحنه برآمد کرده و اکنون باشد نوبتی شماست. تشکر زیاد. سلام علیکم. من قربان و شهاب دانشجوی کورس یکم دانشکده صنعت و فرهنگ شهر دوشنبه بنای میرزا ترسونزاده می باشم. حالا یک سرود من بهر شما پیشکش میکنم که نام سرودم وطن می باشد. جگر باد زی مهری گرمی تو دل پر شرر باد وطن عشق تو در جان و جگر باد زی مهری گرمی تو دل پر شرر باد
غم و دردی وطن داری شیرین غم و دردی وطن داری شیرین چون این غم در دل و جان بیشتر باد چون این غم در دل و جان بیشتر باد همان روز که من باید بمیرم در آغوش وطن باید بمیرم همان روز که من باید بمیرم در آغوش وطن باید بمیرم وطن پیراهنی پاکی نمازیست وطن پیراهنی پاکی نمازیست درونی این کفن باید بمیرم درونی این کفن باید بمیرم مکانی آرزو بود و نبودم وطن گهوارم جای سجودم مکانی آرزو بود و نبودم اگرچی با زبان آمد بگیرم اگرچی با زبان آمد بگیرم تو را جا کردم اندر وجودم تو را جا کردم اندر وجودم وطن عشق تو در جان و جگر باد زی مهری گرمی تو دل پر شرر باد زی مهری گرمی تو دل پر شرر باد زی مهری گرمی تو دل پر شرر باد تشکر به هر دوی شما. شما باید درس آواز میگذارید مشق آواز. بله. آفرین. اما باید بالای کنترل کردن نظارت. دیاپازون پایان بسیار وای جور خواهی امروز جور خواندی بسیار شوی آوازی فورم خودی وای خوب است. من میخواستم که یک 2 مصرع یا 4 مصرع یکم چیز زمزمه کن. یک اوجدار باشد دراز نه فقط کوتاه فلک از جبر تو صدا دو بداده زی دستت زندگی افسانه و باز هیچ شکستی قامتی سبزم تو برحمه چراغم کشته ای در ره روی باز چراغم کشته ای در ره روی باز
تشکر محمد جان شما سرود خیلی هم خوب سراییدید فقط یک ایراد همین که چرا غمگین می نمایید وقتی می سرایید انا بینیش خیلی جوانی زیبا می خندیده میشید از که همینت وقتی که سرود خونده بسیار اگرمان سیمایتان غمگین این اشاق سمرقند این عالی ترین بلندترین وای است این سرود است برای این خودی همون وای هیجه هاش هم بسیار خوش رو جاش بگرفتی منم میخواستم مثل محمد جان شما کنی یک وای میکردید مثل شهاب الدین کوتاه باشد اوجدار باشد با بهتر بیمار مشو مادر بیمار مشو مادر مگذار مرا نگذر بیمار مشو مادر بردار سر از بالین از قلشو برچین خورشیدی فروزان فر بیمار مشو مادر تشکر تشکر شهاب الدین دیار فیض آباد بهترین سراینده ها دارد تا امروز دارد دوست مراد علیو نگین بانو من شاعری سطح جهانی بازار صابر همین از تو یک التماس میکردم که همین 2 مصرع یا زیاد نه 2 یا 4 مصرع از دوست مراد علیو خوانده میتوانی کنی چون دل من لال زار آمده اینک بهار چون دل من لال زار آمده اینک بهار در قدمت شد نثار خزو بنازم بکش در قدمت شد نثار خزو بنازم بکش تشکر تشکر خب باور کنید ما امروز در انتخاب شما امروز شخصا من با هیجان گرفتار شدگی هستم من امروز با صدای هر شما که از تان نبرآمدید و خودی همون لپیشای آواز و شیرینی آواز در جاش گرفتید به هر شما آواز میدم هر شما رو میخوام در دوره سوم ببینم تشکر در خاطر من استادانی که در اینجا حضور دارند در حقیقت من هم شاهد آن گردیدم که امروز 2 نفر جوانی که امروز روی صحنه وارد گردیدند و هنرنمایی کردند در حقیقت هر دو هم ارزنده هستند در آینده باز کوشش کنند چون که اگر هر وقتی که اگر مثلا شما آماده میشید برای یک آزمون مثلا باید آمادگی گیرید و در آینده من فکر میکنم که شما با یک جدیتر آماده میشوید چون که من همین شهاب الدین محمد جان زایرف بسیار یک آوازی گیرا بسیار یک آوازی بسیار مرغوله‌دار دارن خواهش میکردم که در آینده با آماده شوند در آینده مثلا همو طرزی نواختن تنبورم در حقیقت امروز ما دیدیم بسیار یک مهارت خوب دارن لیکن شاید از سردی باشد شاید در با احساسات داده شدن اندکی اسباب اندک ناجور هم بود اسبابشون ناجور بود اندکی اینا آماده کنن آینده ده بسیار کاری خوب میشد و فکر میکنم که آینده خوب دارن هر دو جوان و باوری کامل دارم که در آینده معرفگری صنعت کسبی تاجیکستان در با کشورهای دیگر میشوند سلامت باشند من به هر دوش آواز میدیم شهاب الدین جان و محمد جان بسیار سرودای محمد جان سرودی معمولی که همه مقام خانم میخونند بسیار ناز خوندید کوشش کنید که در دور سیوم باز یگان چیزی که بقوت‌تر باشد اوجوش هم اوجوی بلندتر تنبورتون هم
тамбурам нағз менавозед. من فکر میکنم که در دور سیوم بسیار مشکل میشه چون که مقام خانه بسیار هستند و شما بسیارتر کار کنید با استادتان. خوب شما شهاب‌الدین جان، من فکر سرود وطن سرود ناز بود، سخنوش خوشرویی بود، هم خوشرویی خوندید. برای من کمتر فکر میکنم که باید اوجاش امین اوجا من ندیدم در آوازم شو که تناسی بلانکا چیزی که میخواستم که شنال نبود. آوازی من به هر دویتون، لیکن با شما شهاب‌الدین جان در انتخاب سرود من فکر میکنم که یک چیزی که انتخاب کنین که با دور سیوم موافق باشد، چون که دور سیوم دور مشکل است. برای بسیار با تیاری خوب باید شما با دور سیوم بیایید و آواز من به هر دوی شما است. خب در بابتی برآمدی محمد جان بینیاد خوب سرای دید، لیک همچون اثر در امتحان سرای دید. من این فکری من است که در وقت سرایدن نتون شما فکرتون در دیگر جا بود، هوشتون اینجا نوار گیری رفته ایستاده است، شما میتوانید که با اونجا نگاه کنید و هوشتون در سرود نبود، یعنی که سرود صدقاً نبرآمد. اگر همین صدقاً میبرآمد باز دیگر رنگ میگرفت همین سرود. این از ارادها برای اونکه این رو نگفتن ممکن نیست که در آینده شما به نوبت گیرید. خب در بابت برآمدی شهاب‌الدین از اول این سرودی آزمونی نیست. این عموما در آزمون فکر دارم که این سرود نباید صدا میداد. خب از بس که سرای دید، خب در خواندنی گویم که تازه خواندن یا اینکه فلش خواندن، البته که تازه خواندید هر دوی شما، گپ در این هم نیست، گپ در عموم در این نباید رود، گپ در احساسات باید رود. خب در این سرود شما نه احساسات رو نشان داده میتوانستید، نه اوجا، نه آوازی گویم که زیبای خود را. خب در آینده فکر دارم که این رو به نوبت گیرید. آزمون من علاقه چندون برنامه شد که من گپ میزنم. اگر در آینده نفرانی که در برنامه های آینده اشتراک میکنن البته این رو تماشا کنن، باز از نو تیاری خود رو خوبتر بینن، برای اینکه برای آزمون آمدن دیگر خیلی باید که تیاری بینید شما دوستان. این چیز مرا در حقیقت غمگین میکند، یا که من نمیدونم عیب شما باشد عیب استادانتون باشد که به همین چیز توجه زیادتر دهید. خب لیکن من راستی گپ نمیدونم که با کدامی از شما آواز دهم، لیکن من باید که یکی از شما را انتخاب کنم. باز یک پارچگی میسرایدید هر دویتون. مرحمت از شهاب‌الدین آغاز میکنیم. فواره میزند خون از دیدگانی مادر، فواره میزند خون از دیدگانی مادر. ای وای جانی مادر، ای وای جانی مادر، در کنج غم نشسته دست از جهان بشسته. مرغی نمی سرایم در آشیانی مادر. تشکر محمد. اگر آن ترک شیرازی به دست آرد دلی ما را، دلی ما را. اگر آن ترک شیرازی به دست آرد دلی ما را، دلی ما را. به خالی هندویش بخشم
سمرقند و بخارا را بخارا را بخارا را بخارا را. من آواز خود رو اول به محمدجان میدهم، بعد از آن همچون گویم که با یک شرط به شهاب‌الدین میدهم که تا даври се мо аллакай чунин шуда буд дар барномаҳои гузашта ки нафароне буданд ки мо шанс медодем то даври се шумо як суруди гӯем ки озмунӣ тайёр карда омада пеш аз даври се мо як бор мегузарем мебинем, хоб ва дар он ҷо хулосаро мо охирон хулосаро мо мебарорем. розӣ ҳастед? саломат бошед. ташаккур. خیر محمد جان، تبریک. از این راه دور آمدنت به فایده نبوده است. خیر تو به دور سیوم گذشتی. تشکر دوستان. من خوشبخت هستم که در دور سیوم گذشتم. بنابر این بسیارتر مشق کرده، کوشش کرده در دور سیوم باز خوبتر و بهتر نشان میدهم. اگر من سرود اوجدار انتخاب میکردم البته که میگذاشتم، به هر حال که داوران به من یک امکانیت دیگر دادن. پیش از دور سیوم با من امکانیت دادن که من میتوانم یک سرودی که اوج داشته باشد آورده بهر داوران پیشنهاد کنم. اگر با داوران سرودی من مقبول شود، من میتوانم با دور سیوم گذارم. به هر حال من خرسندم که یک امکانیت دیگر دارم. با تو موفقیت میخواهم. با تو هم موفقیت. تشکر زیاد. من سنگین و آیچخرت، دانشجوی کورس دوم در کالج صنعتی به نام صادرخان حافظ میخوانم. من امروز از شهر خوجند به آزمون پروین آمدم تا اینکه نوازشی خود را که مشق دوتار نام دارد به داوران پیشکش نمایم. مقصد من غالب برآمدن است. شما با دور دوم شما برنامه آزمونی پروین. تشکر زیاد. خوب میگفتید که تیاری ها چگونه هستند؟ نقض میشد. میگفتید که امروز کدام اثر را اجرا مینمایید و طول چند مدت است که مشق کردید؟ من اثر مشق دوتار را مینوازم. طول یک سال مشق کردم. طول یک سال این اثر را مشق کردید؟ خوب ما وقت شما رو زیاد نمیگیریم. شما نخستین شده به صحنه میبرید. به شما موفقیت. رحمت. سلام، من سنگین و آیچخرت در دانشجوی کورس دوم در کالج صنعتی به نام صادرخان حافظ میخوانم. اثر من مشق دوتار میباشد. استادی من سلطان مشرف.
من عبدالنبی عبدولی خواننده صنف 11 مؤسسه تعلیمی رقم 6 ناحیه خوالینگ این چنین ختم کننده مکتب صنعتی بچگانه به نام فتح‌الدین تشیفی در ناحیه هستم. آهنگی که پیشنهاد می‌نمایم نوای استقلال نام دارد. این آهنگ از ایجادیات استاد بهرام قادیروف میباشد. من این آهنگ را طول یک ماه با همراه استادان پرویز جان میرگلیف و خدایداد زبیدالله آماده نمودم. سلام، خوش آمدید به دور دوم شو برنامه آزمونی پروین. تشکر زیاد. خوب میگفتید که امروز با ما کدام اثر را اجرا می‌نمایید و تیاری ها چگونه هستند؟ تیاری ها خیلی خوب هستند. امروز اثری که من پیشنهاد می‌نمایم نوای استقلال نام دارد، از ایجادیات استاد بهرام قادیروف میباشد. من این آهنگ را طول یک ماه آماده نمودم. خوب، تشکر زیاد. ما وقت شما رو زیاد نمیگیریم. رقیب شما الکی در صحنه برآمد کرد و اکنون باشد نوبت شماست. به شما موفقیت. تشکر زیاد. سلام داوران عزیز، من عبدالنبی عبدولی از ناحیه خوالینگ هستم. این چنین ختم کرده مکتب صنعتی بچگانه به نام فتح‌الدین تشیف در ناحیه آهنگی که پیشنهاد می‌نمایم با نام نوای استقلال. این آهنگ از ایجادیات استاد بهرام قادیروف میباشد.
ҳақиқат мана давре ки даври дуюм мо аллакай дидем ҳарду ҷавоне ки имрӯз ҳунарнамоӣ кардан дар ҳақиқат ҳунари навозандагӣ доранд, лекин баъзан камбудиҳои ҷузъие аст ки ба инобат гирифта мешаванд. аз ин рӯ тавре ки дар оғоз мо гуфтем, пеш аз он ки нафаре ки ба озмун масалан роҳ меёбад ё ин ки қадам ранҷа мекунад, бояд ки омода шавад пеш аз ӯ озмун, барое ки ин озмун аст, ин масалан ягон чорабинии дохилӣ нест ё ягон чорабинии масалан сатҳи мактаб нест, чунки ина тамоми тоҷикистон тамошо мекунад, тамоми кишварҳои дигар мебинад мову шумоя. ба ҳамин хотир мо бояд пеш аз он ки ба озмун мебием бояд ҳаматарафа омода бошем. сабти моро тавре ки гуфтем баъд аз манами чорабинӣ шояд ки ба тариқи маҳвора тамоми дунё шояд мебинад, дар хонадони ҳамаи мардуми дунё шояд ки ин садо диҳад ё ки намоиш дода шавад. аз ин рӯ омода шудан барои мо лозим аст. хуб баҳо дар оғоз чӣ хеле ки дидем, ман ҳамин духтарча чеҳра сангинова курси дуюм мехондан ино дар коллеҷи ба номи Содирхон. хай албатта ҷавон ҳастанд, имрӯз барам духтарбачаҳо хеле каманд дар ҳамин асбоби дутор навохтан имрӯз бисёр кам шудааст, масалан духтарбачаҳо хеле каманд. аз ин рӯ ҷуръат кардан имрӯз мо шумо бояд ки дар оянда ба ино як шонс диҳем, чунки ино дар оянда боз сайқалтиян роҳи худро, манами касбе ки имрӯз ино интихоб кардан албатта ҷавон аст. ман фикр мекунам ки агар ки мо дар якҷоягӣ дастгирӣ кунем чунин духтарбачаҳоя оянда ино аз ино бо дигаро ибрат гирифта масалан рӯи саҳнаи тоҷикро боз пурра мекунанд. ва аз ин рӯ ман айни замон мехостам кани бо ойчера ягон бо ҳамин асбоби худаш ягон мусиқиҳои классикӣ менавохтанд, кани мо медидем бо чӣ гуна маҳорат доранд ино. метавонед менавозед? ташаккур. хуб, саломат бошед. марҳамат. абдунаби абдувалӣ. техникаи навохтани манаи абдунаби ҳам бисёр хуб аст. фикр мекунам ояндаи хеле олӣ доранд ва оянда муваффақ ҳам мешаванд. ва ман дар ҳайрат мемонам, чунки масалан вақте мебинам чунин ҷавоно имрӯз рӯи саҳна омадан, аллакай ҷуръат кардан ва месазад ки мо иноя дастгирӣ кунем. албатта имрӯз ҷавон ҳастанд, оянда хеле зиёд дар пеш, ояндаи зиёд бузург доранд ино ва барои даври оянда гузаштан ино ман фикр мекунам ҳарду иноро ман дастгирӣ мекунам. саломат бошанд. ой чеҳра бисёр зебо, ҳам саҳна зеб, либосат зебанда. офарин. ман фикр мекунам дар даври сеюм ягон асари камтар мушкилтар бояд бошад, чунки ман ҳозир ки асари машқи дутор навохтед шумо, мумкин ба ҳамун дуюм курсе ки шумо дар
و موسیقی صادرخان میخونه در کورس دویمه ولی به همون سین و سال شما یا به همون وای موافق باشد همین اثرتون. لیکن اینجا آزمون است. من میخوام که شما باز زیادتر کار کنید در بالای خود و البته مشق که کردید من فکر میکنم که به همه چیزا سزاوار میشوید. برای همین دختر جان در دور سیوم باز بسیارتر کار کردن در کار و اثری که مشکل تر باشد که به همون نوازش همه زیباییش نشان داده توانی. خوب دختر جان شما عبدالنبی جان بسیار دوتا نظم می نوازید لیکن من فکر میکنم که کم مشق کردید. باز زیادتر مشق کنید. برای شما من امروز قناعتمند نشدم برای اون که چی گویم بچه جان انا فکر میکنم که کم اهمیت دادی لیکن برای تو من شانس میتیم یک شانس میتیم به هر دوی شما لیکن بر تو بسیارتر که در دور سیوم انا باز هم بسیارتر مشق کن جدیتر انا در انتخاب فنگرام در انتخاب آهنگ خوب و اسبابتون را هم بسیارتر در جوری اسبابتون هم بسیارتر اهمیت دید. خوب سلامت باشه. آوازی من به هر دویتون. عبدالنبی موضوع گوش کردین شما آمیخته نواختید فهمیدی؟ وقتی که فنگرام سر دادن جا و یا با مخصوص پروگرام هست و یا اودیشن میگن همونا گرفته بعد جایی که مثلا دشوار است شما اونجا با همون دوتاری اوریجینالی که نواختگی است منم استاد شما بینید که تمبر علاقه معلوم می شود. این یک خطای جدی شما بود که همین شما یعنی که به همون نلاجینی به همون دوتار نلاجینی می نواختید خوبتر بود که اینجا معلوم شد علاقه خطای شما اینجا معلوم شد. خب اون اثری که امروز شما نواخته پیشنهاد کردید اون من با من معقول نشد. چرا که من گفته گذاشتم که آمیخته نواختید. این ممکن نیست این خیلی کار کردن. خوب که وقتی که در علاهدگی نواختید در حقیقتا تکنیک دارید. نوازنده خوب هستید. اثر ناموافق همینش که و آمیخته نواختن. خب دویم نواختگیتون خیلی هم مثال مهارت دارید. یک مثال همون خودی همین چیه اهمیت میتید. مثال همون میتوانید که مثال همون شنونده مفتون کنید. همین درستتر تیار دیدگی نیستی تیاری خوب دیده بیاید. خب اوی چهره سنگین و ماه چهره بسیار هم خوب. عالی جناب تشکر. راستیگه بسیار هم همین خودی همین نواختنهای شما با چهره هاتون بسیار همین موافق آمدن. یک همین چی خیلی گویم همین خودی من همین در همون وقتی همین نواختن شما اهمیت دادم دست و پنجه هاتون همین یعنی که همون سرایده ایستادند. تشکر زیاد. تشکر. خوب که در خلاصه من همین است که به هر دی شما آواز میدیم فقط با عبدالنبی یک شانس که دیگر این خیلی مثلا نقص تیاری دیده بیاین چیزهایی که در اینجا مثلا برای مثلا کنکورس میبید اینا جدی دیده اومدن در کار که اینجا ما میفهمیم که مثلا شما وقتی که آمیخته نواخته شدید جایی که دشوار است علاقه بهرام قادری نواخته شده است. درست؟ شما بالاش می نوازید علاقه بین تمبری زبس دیگه است تمبری سب دیگه است تمبری که امروز شما می نوازید الان معلوم شده است. این یک خطاگی جدی بود. ما از شما خواهش میکنم به آن خاطر که نوازنده خوب هستی نقص تیاری دیده بیا.
آغازی من به هر دشمو من که علاقه فقط عادت کردم اول ایراد میگیرم بعد از اون با تعریف کنی آغاز میکنم لیک حاضر باشد در برآمدی اوی چهره من فکر دارم که ایرادی ندارم از چی سبب از سببی که هم گویم که صدقان نواخت هم صحنه زیب هم با یک احساسات نواختید مهم نیست که چی نوازی یعنی که همون چیز رو اگر که صدقان رسونی به شنونده علاقه یک گویم که بهای خوب میگیری با من برآمد شما معقول شد برآمد عبدالنبی از اولش آغاز شده خودتون فهمیدید که نه اونقدر معقول شد از چی سبب از سببی که در انتخاب آهنگ یعنی که آهنگ خوب بود ارانژировка خواهش دارم که این رو در آینده به نوبت گیرید لیک من نمیخوام بسیار شرح دهم یعنی که با من برآمدی اوی چهره زیادتر معقول شد عبدالنبی شما هم استعدادتون خوب است لیک من فکر دارم که هم کمی زیادتر کار کردن لازم هم این آزمون است دوستان اینا باز یک بار خاطر رسان میکنم که برای آزمون با تیاری اگر که اشتراکچی آزمون به تیاری با نزد یعنی که حکمان می آید یا اینکه به صحنه می براید شخصا من فکر میکنم که این ناحرمتی نسبت به همین صحنه یا اینکه به آزمون و یا به هیئت حکمان است من چنین فکر میکنم شاید که من خطا کنم لیک این فکری من است برای همین من آوازم رو به اوی چهره میتیم تشکر سلامت باشید عبدالنبی به فکر تو من چه برآمد کردم؟ با فکر من شما خیلی خوب برآمد نمودید برآمد شما با من پسند اومد رحمت تی هم خیلی برآمدی خوب کردی برای چی به خطاگی راه دادی؟ خطاگی من در همین بود که فونوگرام انتخاب نموده من در سطح پس قرار داشت من رجبه و ادیبه خواننده صنف هفتم مؤسسه تحصیلات میانه عمومی رقم 43 ناحیه عینی دهه زندگان می باشم. من در ژانر رقص خودآموز هستم، استاد ندارم. طول یک ماه می شود که رقصم را تمرین می کنم و امروز می خواهم که پیشکشی داوران گردانم. سلام خوش آمدید به دور دوم شو برنامه آزمونی پروین. تشکر زیاد. خوب میگفتید که تیاری ها چگونه هستند و امروز با ما کدام رقص را اجرا می نمایید؟ تیاری هایم خیلی خوب هستند ولی من استاد ندارم. اگر در این آزمون غالب نیایم رو افتاده نیستم چون که باز دیگر آزمون ها هم هست و من میخواهم که امروز در رقص رباب یعنی در آهنگ رباب رقص نمایم. خوب تشکر زیاد میگفتید که طول چند مدت است که مشقتان را تیاری دیدید؟ طول یک ماه می شود که رقصم را تمرین می نمایم و مینداری خود را به پدرجان عزیزم می رسانم که مرا دستگیری کردند که به این آزمون آیم و در این آزمون شرکت ورزم. خب تشکر زیاد ما وقت شما رو زیاد نمیگیریم شما نخستین اشتراکچی هستید به شما موفقیت. تشکر زیاد. پیشی سخنان سخن کدام است سلام زیرا که سلام این احترام است سلام
سلام و درودی خود را به اعضای حکمان و به اشتراکچیان آزمون پروین می رسانم. من رجبه و ادیبه، خواننده صنف هفتم مؤسسه تحصیلات میانه عمومی رقم 43 ناحیه عینی دیه زندگان می باشم. من خودآموز هستم، می خواهم هنری خود را نشان دهم. خواننده صنف 3 مکتب رقم 5 شهر کلوب به نام لنگری فلنگری می باشم. من در دور دوم با 2 رقص آمدم. رقص یکم باشد رقص مردمی خطلان زمین می باشد و رقص دوم رقص بدخشانی است. مقصد من غالب شدن است و من باید غالب برایم. سلام استادانی محترم، من میرزا ونازیا بانو خواننده صنف 3 مکتب رقم 5 شهر کلوب به نام لنگری فلنگری می باشم. من در دور دوم با 2 رقص آمدم. رقص یکم باشد رقص مردمی خطلان زمین است. رقص دوم باشد رقص بدخشی است.
Нозияҷон ва Адиба, бисёр хурсандам аз чеҳраҳои зебои шумо, аз либосакҳои зебои шумо. ман ба ҳар дуи шумо як иродҳои калон дорам, духтаракон. лекин музиқ намешавем, хафа намешавем. ана Адибаҷон, ман медонам ки дар ноҳияи шумо ягон балетмейстер ба саҳна гузаранда нест, ягон устоди рақс надоритон. лекин ту худомӯз ҳастӣ. ман дидам ки дар ту бисёр амин вай ҳаст, лаёқатам дорӣ, хоҳишам дорӣ. ана дидам ки даже худат амун чархи миён кардӣ, худат ба худат амун ҳаракатҳое кардӣ. ман ба ҳар дуи шумо чӣ мегӯям? аз ҳамин сола нағз тамом кунед мактабро. аз соли дигар шумо ваёи ман ҳаст, дар инҷа телефонҳои ман ҳаст, меёбед ё баъд аз барнома ман худам ба шумо нишонаи худамро медиҳам. ман шумо ба коллеҷи хореографӣ дохил мекунам. хуб, ба коллеҷи хореографӣ ба номи Малика Собирова. барои ҳамин ба шумо ёрдам медиҳам, кӯмак мекунам ва фикр мекунам ки оянда ҳар дуи шумо дар озмуни дигари Парвин бо тайёрии хуб, аллакай зебогӣ доред, чеҳра доред, либосакҳои хушрӯй пӯшидед. ман шуморо дида бисёр хурсанд шудам, лекин ба озмуни сеюм, ба даври сеюм намегузаронам, ки барое ки баъд шумо сахт зиқ мешавед, барое ки аз ҳад аллакай дуюм давр ба чунон пеш аз шумо агар амин барномаи тамошо карда бошед, духтаро сахт тайёрӣ дидагӣ буданд. ва ман фикр мекунам ки ҳар дуи шумо зебоякони Тоҷикистон дар дигар озмуни Парвин бо тайёрии хуб мебиёед. ман худам шумо ба устоди рақсро интихоб карда метиҳам. хуб, интихоб мекунам, тавсия медиҳам. шумо рафта дар назди ваё дарс мегиред, меомӯзед. ва ман фикр мекунам ки дар оянда дар ансамблҳои беҳтарини Тоҷикистон, дар ҳамин марказ, дар ансамбли Лола ё Зебо ё Гулрез, шумо рақосаи беҳтарин шуда метавонед. хуб, саломат бошед. мана тавре ки муаллима ҳозир иброз кардан, дар ҳақиқат шумо ояндаи хуб доред, валекин бисёр кам тайёрӣ дидед. ба он хотир шумо хафа нашавед аз ин эродои муаллима, аз мо. барои чӣ ки вақте ки пеш аз шумо, масалан чихеле ки мана гуфтан муаллима, пеш аз шумо аллакай духтароне бисёр бо тайёрии хеле ҷиддӣ омаданд. ва вақте ки шумо боз масалан давраи дуюма омода мешавед, вақти худатонро бисёр сарф мекунед. ба ҳамон хотир бештар хубтар мебуд ки масалан шуморо дастгирӣ мекардан оянда дар манаму коллеҷи гуфтан муаллима рафта шумо бо ягон устод агар ҳамкорӣ мекардед, омода мешавед. соли дигар марҳамат, ҳоло шумо ҷавон ҳастед, соли гузашт меомадагӣ омада, баъд бо як омодагии ҷиддӣ омада иштирок кунед. албатта шумо муваффақ мешавед. ман боварӣ комил дорам барори кор ҳарду шумода. ман ҳам айни замон муваққатан овоз намедиҳам. воқеан дар жанри хореография рақс худомӯзӣ бисёр душвор аст, бемураббӣ бисёр душвор аст. мана мо озмунои гузаштая аз назар гузарондем, бисёрам унҷа ба маҳорати калон вай буданд иштирок кардан. хуб, дар даври сеюм барои шумо беҳад душвор мешавад. имрӯз омодагии шумо хеле ҳам тамрин кардагӣ набуд, бе устод, бе омӯзгор. барои ҳамин ман ҳам рақсҳои шуморо қабул карда наметавонам, овоз намедиҳам. зебо ҳастед, истеъдод доред, хоҳиш доред. кӯшиш кунед то соли дигар бо як тайёрии беҳтарин ба Парвин боз гӯем ки иштирок кунед. хоб, манам афсӯс овоз дода наметавонам. саломат бошед. ташаккур.
پروانگانه عزیزم عجیبه تو را افتاده نشو که ما از دور دوم نگذشتیم. ما می توانیم که در دیگر آزمون ها راه خود یافته به دورهای دیگر هم گذاریم. من نیز راه افتاده نیستم. می خواهم باز در دور دیگری آزمون پروین اشتراک کنم. پروین دنیا با هم شود رنگین، ما این آینده سازی وطن روشن به مثل پروین دنیا با هم شود رنگین، ما این آینده سازی وطن روشن به مثل پروین. شود رنگین، ما این آینده سازی وطن روشن به مثل پروین. وطن جهان و جانی ما، وطن دل و زبانی ما، ترانه خوانی کشوره وطن، ترانه خوانی ما، وطن جهان و جانی ما، وطن دل و زبانی ما، ترانه خوانی کشوره وطن، ترانه خوانی ما. پروین دنیا با هم شود رنگین، ما این آینده سازی وطن روشن به مثل پروین دنیا با هم شود رنگین، ما این آینده سازی وطن روشن به مثل پروین. نمایش امروزه دور دوم شو برنامه آزمونی پروین با مهارت اشتراکچیان صاحب هنر به انجام رسید. امیدوارم که مهارت اشتراکچیان به شما پسند آمد و دور دوم شو برنامه آزمونی پروین ادامه دارد. این بود شو برنامه آزمونی پروین که به 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان بخشیده شده بود. با تلویزیون بهارستان بودن را فراموش نسازید. تا بازدید.